فیضان خیریت؟ مزاج ٹھیک ہے، ٹھیک ٹھاک۔ خڑکا پر مچے، ایڑے، ایڑے بے افن۔ اچھا بھائی، دا سارا انگ ہننگ ٹی ہوں بھائی۔ ساسول کڈن۔ ساسول کڈن اینو کان ہرن شغل آتے سراپاسس بسٹ۔ اچھا۔ ساسول نا کنے مختلف جاگہ تے ہنوئی، شکریجی آ بھی ہنوئی، بنگنوٹ شکریجی بھاز مرے۔ مرے بھاز۔ لیکن داڑے بھی ہنوئی کڈن آ۔ اینو کان کڈن نا شغل آتے ہرن کہ اوڑے انت ارے مال مالداری، ہاں، بھاز دیہاتی زندگی، بھاز ہی، بھاز۔ شغل آک، زیتون نا دا جنگلی زیتون نا درخت آتے بھی ہرن اوڑے۔ ٹھیک، ٹھیک۔ جمع کفینو تے دعا کیس پرس کپ تا جل ٹی پاسنگ۔ ہاں، نہ، کسر بھاز ءِ۔ کسر بھاز ءِ۔ جی ہاں۔ چلو اللہ خیر کے، مونی کانہ داسہ کڈن آ صحیح۔ ہرانگ کارے؟ ہاں؟ ہرانگ دیرے دا کنے؟ ہاں؟ بس۔ جوڑ۔ چلو ٹھیک۔ انت حال ءِ؟ خیر، خیر، بھائی، اللہ نے۔ ہنداڑے استوتنا کیرہ جاگہ شاغ سیاوہ؟ جی۔ دادے ریلی پارہ؟ دادے پارہ ریلی، دا ننا براہوئی نا رسم اسے۔ ہو؟ جی ہو۔ اچھا، سندھ ٹی ہم ہندنو گنڈر دا براہوئی ہم کیرہ دا؟ دا براہوئی بھی ہندنو کیرہ وخت بھی۔ ہاں۔ جی ہو۔ ریلی پارہ تہ؟ ریلی۔ ٹھیک، ٹھیک۔ نصراللہ، انت فصل کرینس بھائی؟ سائیں نن کرین the time آ خولم۔ ہو، اچھا، خولم کرینس۔ دا ہرا کہ چلینگ ٹی دادے پارہ گوبھی۔ دا گوبھی داس مننگ ٹی، دا پوسکن خلوک اسے۔ ولدا ہراتم تیار مرو دا؟ دا تقریباً 55 دے ٹی تیار مرو۔ اچھا، پین داسہ گوبھی نا مختلف قسم، مختلف موسم ٹی تیار ارے، مرو۔ اسٹ ءِ چلینگ ٹی ہرا کرے، دا درخت نا ہیمون آ خننگ۔ ہو۔ دا ٹماٹر گوبھی ءِ اسٹارٹ ءِ، ایسر آ مچہ بندغ خننگ تو کشنگ ٹی۔ صحیح۔ داسہ دا ایلو بروکا موسم کن دا۔ بروکا موسم کن۔ دا زینا ننا ٹماٹر ءِ۔ ٹھیک ہے۔ او ہرا خننگک لاب چلینگ ٹی ایٹ تہ۔ او دا توتو؟ دا بھی توتو۔ اچھا، دا مرو توتو سے پیوندی؟ دا پیوندی۔ اچھا، ارے تہ ماشاءاللہ جوان۔ داسکان ارے تہ۔ توتس خنفوس ننے یا نہ؟ انشاءاللہ اللہ خیر کی۔ ننے مستونگ آ ہنوئی اف داسہ بھائی۔ بس داسہ ہنداڑے کنفرہ نے۔ انتئے ساسول مچہ یخ ءِ نہ داڑے توت ماشاءاللہ ارے تہ پر ءِ۔ داڑے توت کنفرہ نے۔ ہاؤ بھائی۔ اللہ خیر کی انشاءاللہ۔ ٹھیک، ٹھیک۔ دا ہرے نا توت اسے چاوہ، بھلو بنڈ اسے تہ۔ دا تقریباً بھاز بھلو سے، کنا باوہ نا ایلم کنا عمران چنک مسنے خلکنے تا۔ اوہو۔ 70 80 سال مرو تہ زیادہ؟ داسہ تقریباً اٹ پشت مریک، چارمی پشت ءِ تا۔ چارمیکو پشت ءِ دا۔ چار پشت مریک۔ توت ئنا بھلو عمر اس مریک پین؟ تقریباً۔ نصراللہ، دا مونی آ ہرا مش ءِ؟ دا مس راکھیل۔ راکھیل، ہاں؟ جی ہاں۔ دا تاریخی مش اسے بھائی؟ دا زبردست تاریخ ءِ دا زیادہ۔ خضدار نا کل آن بھلا چوٹی ہندادے۔ جی ہاں۔ اچھا، داٹی انت انت ارے رخت؟ داٹی اول اول پٹس تہ پدینا علاقہ ٹی ہپڑس۔ ہپڑس ارے تہ او۔ جی ہاں۔ صنوبر پارہ تہ۔ انار بھی ارے تہ۔ انار جنگلی؟ جنگلی انار۔ پین؟ اوکا پدا اللہ نیکیس تینے زاڑچ۔ زاڑچ انت اسے؟ زاڑچ ہندن رخت اسے۔ ٹھیک ہے، او۔ جی او، پساری آ ملک۔ ہاں، یعنی دوائی پیماز بھی ارے تہ، جی او۔ پیماز جنگلی؟ پیماز جنگلی۔ خوب ہشور گڑا ہندا پیماز آک۔ ہندنو تیزو پیماز اسے سخت۔ ہاں۔ اور لاہوت اودے ہرا پارہ کہ او ہرا کہ ہرس خلسہ مونی آ۔ ہاں۔ اوڑے لاہوت بھی اونا پن تواری آ بھی ہمودے۔ لاہوت انت اسے؟ لاہوت بھلو کھونڈ اس ہندن سمجھی کائک، 300، 400 فٹ ہندن۔ اچھا، پہ مال بخال کے عبادت کرینو ٹی تہ؟ تقریباً۔ اوڑے شڑ مڑ بت مت خنان؟ بے انداز ارے تہ۔ ارے تہ او؟ ارے تہ، داسکان موجود بھی ارے تہ۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، دانا لگنگ اٹ گھنٹہ لگی داکا سیڑے؟ دا کڈ ئنا نیڑ اسکا؟ لگو تہ تقریباً 6 گھنٹہ لگے تہ، ہو؟ 5 نیم جی۔ بڑزے چاو بھاز ہو؟ بھاز بڑزے۔ ہرا موسم ٹی زیادہ لگنگ صحیح ہے؟ بس موسم تہ ہندادے۔ ہندادے، ہاں؟ داکا پدا بھاز باسنی ہلیک۔ ہاؤ۔ پین اچھا زی آ پائے سکہ نا کھائی اسے دانا جاگہ سرے۔ بنگنس نا بنتنس؟ کمب اسے۔ ہاؤ، اوڑے پائے پھر کرے شڑ مڑ تمک دہنو اینو۔ او تو بریک زی آن کھون اسے آن دیر اٹی تمرہ۔ ہاؤ۔ چنکو چو بریک۔ پھر ئنا ٹائما؟ پھر ئنا ٹائما بریک۔ ہاں۔ ہاں، او ساہدار یا بندغ اس ڈرفے تا دائے اور تمرہ شیفا دیر اسے ٹی۔ اچھا۔ جی۔ مخلوق کائک ولا پھر کرے دمونگی، ہاں؟ کار چکر آ شوق آ۔ جی ہو۔ ٹھیک، ٹھیک۔ تاریخی مش سے چکر اس خلوئی دادا۔ انشاءاللہ، اللہ خیر۔ ٹھیک۔ اللہ۔ اچھا، دا ککڑے، ہاں؟ جی ارا ہو۔ چوری کشانے صرف؟ بس دا اصل جوان انگا گڑا ہے نا۔ ہلکا غا بھاز کشیرہ۔ دا نسل ہی اسے۔ How, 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 how. Nasrallah, دا مش تیٹی انت انت جانور ارے؟ جانور دافتے خرما ارے۔ ہاؤ۔ شوک تولہ تو ایہن چنکو گڑاسے۔ اچھا، دا شوک تولہ ٹی نن فرق محسوس کپنہ، دا انت فرق ارے؟ تقریباً شوک ہلکا ءِ۔ ہاؤ۔ اور تولہ مچہ بھلن ءِ۔ مریک، لخت بڑزے۔ لخت بڑزے، ہاؤ۔ جی ہو۔ اور خوراک انت ءِ ہڑتوم آتا؟ دادے تو شوک ہرا کسہ تینا بس ککڑ کنیک۔ شوک ککڑ کنیک، how, how. تولہ تینا دیر اٹ انت اس خنا خویک۔ شوک پائے بھاز ہشار ءِ، ہو؟ او بھاز ہشار ءِ، نی سلیس او سلیک، نی راہی مس او راہی مریک۔ اوہو۔ جی ہو۔ اچھا، خلکس تہ اونا بہانہ کہ کن پائے کس کنے، ولدا دانگ ہناس بش مریک نرک۔ لگا تہ چر سرنگ بیلے پک تہ۔ جی ہو۔ خلوئی اف غریب آتے۔ ہاؤ، سادہ تے خلوئی اف۔ نہ، نہ، سادہ تے خلوئی اف۔ انتئے جنگل نا زیب ءُ، چائے کہ خزماکو، گڈاکو، چائے شوکاکو، دا کہ ارے کل زیب ءُ۔ امر، دا مارکو نا ءِ؟ دا کنا مارے سمیع اللہ ءِ۔ واہ، سمیع اللہ، واہ، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ دا توت نا سیخاڑ دیر اس توری۔ دا دیر ءِ؟ دا کنا بھاگیا ءِ۔ بھاگیا انت پارہ؟ نن بھاگیا ءِ مست ئنا کھریا پارہ، کھریا آک پنیا ننے دوست بفک۔ بھاگیا۔ ہاں، مالدار۔ مالدار ءِ او؟ جی ہو۔ مالدار میژدار ہم پارہ؟ میژدار پارہ تا۔ دا اٹا پیش تنگ سنگت صوب ئنا داکا؟ ہشتا۔ ولدا اٹا بریسہ؟ ہفتا۔ ہشتا پیش تنگ شام نا ہفتا بریسہ؟ مش اٹ گڑا بینگن مسوس انت کنیسہ دا؟ بئے مئے کنیسہ، بوچ موچ کنیسہ، ارغ کنیسہ؟ ارغ کنیسہ بھائی۔ ارغ داکا ہنداکا دیسک تینا؟ جی ہو۔ واہ واہ، وخت اس پاڷ بیڑسہ؟ جی ہو۔ ولدا پائے پنیر کیرے، او انت امر تری پنیر کیرے؟ پنیر نا دائسکا ٹائم if, او بریک۔ بریک گڑا او؟ جی ہو۔ انت اسے او بوچ اسے پاڷ تے شاغرے تہ؟ ہاں، دا دانا تو شاغ۔ مٹ مریک گڑا؟ جی ہو۔ مزہ کیک؟ یار ننے پنیر اس کنف ننے۔ بر بر اللہ خیر کیس دیس۔ سیزن تف داسا او؟ لیکو میکو خلیسہ خلپیسہ؟ کھری آک خلیرہ نی ڈکیسہ یار۔ چلو۔ پین کھری اسے تو نن مون مقابلہ مسن اودا بنن نی ڈکہ تینا۔ یکہ مریس خلیسہ وا شعر میر دائے۔ نن نصر اللہ کنے پارے۔ اچھا، مچ بھلو مسن پارہ تو گڑا۔ سور۔ اڑے کدا۔ اللہ۔ اچھا وحید۔ جی، جی۔ دا کل ءِ، ہاں؟ کل ءِ، جی، ہو۔ کل ساسول۔ ساسول۔ دا تلاف اسے؟ نہ، دادے تو ختان ہو، تلاف اسے۔ تلاف بھلو مریک، کل بھلو مریک؟ دا کل تو بھاز بھلو مریک۔ دا مخلوق مست ئنا ساسول نا مخلوق ہنداکا دیر کنگنے؟ ہنداکا دیر کنگنے، جی ہو۔ داسہ ٹیوب ویل آک لگار، بور آک لگار، داسہ سہولت بھاز ارے۔ جی ہو، داسہ دہنکہ دا ٹیوب ویل آک خننگرہ۔ جی ہو، دا ٹیوب ویل آک داسہ دا سہولت آک داسہ بسر۔ او داڑے تو فل دا داسہ بسر، 4، 5 سال مریک تا۔ مالو ہندا مسنے۔ ہاں، ہندا مسنے۔ دا کل۔ جی ہو، جانور دا انسان دا کل ہندا۔ بیمار متنو؟ نہ، نہ۔ جی ہو، کل ہندادے۔ کل خبر تماک، کل تلاف آن مچہ بھلو مریک۔ بھلو مریک، جی ہو۔ اور مست ہنداکا دیر کنگنے۔ او دانا سینٹر بھاز گہرا ءِ۔ سینٹر تا گہرا ءِ؟ جی ہو، گہرا ءِ۔ دا پر مریک چاو؟ او پر مریک فل اسل۔ اوور فلو مرو بھاز پر کرے۔ او مریک جی ہو۔ پین دیر بریک ٹی یا ہندا دانگا دیر بریک ٹی تو؟ بس ہندا دیر خنسو کسر ءِ تا۔ ہو۔ ہندا دیر بریک تا۔ ٹھیک، ٹھیک۔ فوٹوس کلو ہنداڑے، کلا۔ دا انت ئنا درخت اسے؟ جی، دا ہومس ءِ۔ ہومس ءِ، دادے ہچ کنیک کنپک؟ جی، کنیک۔ دا پھل آتے انت پارہ؟ ہوم ئنا پھل آکو۔ ہوم ئنا پھل آکو۔ جی۔ اوکا پیش تننگ کون؟ شمع ہرکان، جی۔ ٹھیک۔ جنگلی انجیر اسے؟ جی ہو، جنگلی انجیر اسے۔ جوان بیسک ہراتم بیسک دا؟ جی، داسکا بیسنگ ٹی تارے تقریباً ارا تو اس۔ ہو نا؟ جی ہو، بھلا عید آن پد بسور۔ جوان ہنین مریک دانا انجیر او؟ زبردست گچین۔ یار دانا نیال لگک لگپک؟ نن تو ہتنن تہ بلکہ لگو۔ ہو؟ جی ہو۔ نن ہندا نیال اس خلوئی پھرے ماشاءاللہ دا۔ جی ہو۔ بھائی، جی ہو۔ تقریباً ہچو اندازہ دانا مٹھاس نا فن۔ ہاں، تو بھاز۔ ہاں۔ اللہ۔ یار پھرے ماشاءاللہ دا۔ گڑا بندغ آتے اس مونگی کلوفس داڑے بننگ کے۔ ہاں، او تو لگا۔ ہاں۔ کننگ کیسہ۔ یار بھائی دانا نیال اس خلوئی۔ لگو مشکل کنے لگپک۔ لگو انتے لگ۔ دا ہرا بوچے؟ جی، دادے پانہ شام پستیر۔ شام پستیر کنے جی۔ لگے دا براہوئی دوائی سے۔ شاید مننگ جڑی بوٹی سے گڑا ہرا بیماری کہ حکیم آک دادے چاہور۔ جی ہو۔ دانا پنے بھاز بنگنن مست ئنا بلہ غاتا پیرہ غاتا۔ او حکیم۔ دا انت سے؟ جی، دا کانڈار سے۔ کانڈار او؟ جی ہو۔ دا ہم کنے لیک دوائی سے۔ او دوائی ٹی استعمال مریک زیات، ننا داڑے کنیرہ تہ مال کو اچ کنیک تہ، ہیٹ کنیک اچ کنیک تہ۔ تہ۔ جی ہو۔ دا what T خلینہ بھلا دیر بس تو مر اٹ کائک، ملک آ نقصان کپک۔ گڑا زمین کاٹ کپک جی ہو۔ دیر۔ اچھا، دیر، زمین نا کٹا روکیک دا او؟ جی ہو۔ ہر دوائی کہ ہم استعمال مرو دا پھل۔ شاید مننگ کیک جی ہو۔ گونک پارہ تا؟ جی ہو۔ خنسہ گونک کی ہمیشہ خورنے، دا خرنے او؟ جی ہو، دا نو خرنے۔ سدا بار وخت اسے، ہاں؟ جی ہو۔ دا خط اسے؟ او دا خط اسے۔ جنگلی؟ جنگلی خط اسے، جی ہو۔ دہنو خط بھاز ءِ داڑے مش تیٹی؟ جی الحمدللہ بھاز۔ ویڈیو گننگ ٹی استا؟ جی ہو۔ ہاں، انت کپوتو بھائی؟ جی، گون کپوتو۔ گون کپوتو ہندن ارے، ہاں؟ جی ہو، ہندن۔ وائنگ کہ بسونو؟ جی ہو۔ خوبصورت کپوتو سے بھاز۔ بھاز ماشاءاللہ جی۔ ارے واہ۔ مون کیوں نے کلر تا؟ جی ہو۔ اور دا موسم ٹی بریرہ؟ او دا مچ خلوس گڑا صحیح خنو۔ اچھا۔ چار دانہ وا؟ گون کپوت بھائی۔ او۔ لسن تے پارے تہ۔ ای ہموست ئنا ہندن مسنو، کل بندغ آک مخلوق آک بسنو، پاٹ کرینو، رہینگانو، کس کس ئے پاتنے۔ ہاؤ۔ لس ہر تقسیم متنے او ٹائما؟ او ٹائما متنے۔ داس تقسیم مس؟ جی، او داس تقسیم۔ اچھا، دا بیٹ انت کر دادے؟ دادے بیٹ ای خل ہندا خاطر آن پانہ، دا شیف آ مسہ خل ارے، دا زی آ مسنے، ہندا زی آ تمانے بیٹ مسنے۔ ہاں۔ ہندا خاطر آن پانہ بیٹ ای خل۔ صحیح، خل تمانو۔ جی ہو۔ خوبصورت ہے یار۔ ماشاءاللہ، بھاز خوبصورت۔ دونوں بھاز ہے جورو نا دا۔ جی، ارے دونوں بھاز ہے جی۔ اچھا، دا ممائی ٹی بسنو۔ او دا ممائی۔ ممائی خڑکے۔ دا کرا سر دونوں ممائی ہے۔ ہاؤ۔ خوبصورت و نظارہ سے یار، ممائی ہے دا، ہاں؟ ختم بھاز ہے داڑے۔ پین بھی خطر ہے۔ شروع ہے۔ شروع ہے، شروع ہے۔ اچھا بھائی، دا ممائی نا ہرا جاگہ ہے؟ ای دا ممائی نا گھر ہندا دے پانہ۔ گھر ہے؟ ہاؤ۔ تو ممائی نا گھر ہے، ہاں؟ جی ہاؤ۔ خط بھی داڑے بھازے ماشاءاللہ، دا خط۔ ہاؤ، دا خط الحمدللہ۔ اچھا، داڑے بنگو مون ملائی مریک۔ ہاؤ، مون ملائی سر، دا او پوسکنا خنسہ مچے۔ ہاں۔ ہندا دا بند ئنا وڈ اسے ٹی۔ اوڑے ہننگ امر مریک؟ اوڑے ہندن ہننگ مرو، زی آن چار پنچ بندغ چٹ اس تورو، گڑا اسہ بندغ اس تفو۔ مون ملائی ہرا سلاجیت پارہ تہ۔ ہاؤ۔ قیمتی ءُ گڑاسے۔ او بھاز قیمتی ءُ سے۔ نم وخت کشیرے؟ ہاؤ، نن کشینہ وخت۔ وخت کشارے یار، نن کہ بھی ہتبو نا۔ بس انشاءاللہ دا کپڑ پیشان۔ ہاؤ۔ تینے کن۔ پین شماروک نا گونجک مونجک دونو کشیرے کشیرے؟ او دونو کشینہ۔ ہاؤ۔ جی ہاؤ۔ بس مونی کمب اسے دیر اسے۔ ہاؤ۔ ہمت کر کہ ملاس ہو جا۔ کان ممائی نا کمب آ۔ کان، چلو کان۔ دیر ہراڑے دا خڑک آن؟ دیر ہراڑے کہ داسہ؟ دیر دا خطا تا بج ٹی ءِ۔ خطا تا بج ٹی ءِ؟ جی۔ اوڑے پین انت شکار مکار چک مک؟ کپوت ارے۔ کپوت ارے؟ جی۔ گڑا زوران کہیت کین یا سرو سرو؟ زوران کہیت کین تو وختی مش ٹی بال کیرہ گڑا؟ بال کیرہ۔ بالکل خاموشی؟ خاموشی ٹی۔ ہاؤ؟ ہاؤ۔ طوفان کے؟ اچھا، طوفان کے تیار کرو، ہاؤ؟ ہاؤ، بس تیار کر تو بس بال کیرہ بس۔ ٹھیک، ٹھیک۔ بس لا کے دس ہم کرے۔ جی۔ باقی تو بس، بس ٹھیک۔ چلو، سنو، سنو۔ بھائی، دندا کشنگ کسہ۔ ارے زیات اسہ لفٹ ءِ، داسہ بھننگ کپنہ۔ اچھا، دا پاٹ تیٹ مونی لگوئی، ہاں؟ او ہندا پاٹ تیٹ زی آ لگوئی۔ دا پاٹ تے دیر دپک؟ نہ، نہ، دا سوگو ءُ بھاز، دا بھاز مست ئنا ننا یاد آ بریک the پاٹ کریر۔ انت ئنا پاٹ ءُ دا؟ جی، خط ئنا پاٹ ءُ۔ خط ئنا ءُ؟ ہاؤ۔ دا بھاز ہُرے نا ءُ؟ دا بھاز ہُرے نا ءُ۔ نم ہندا کٹ لگیرے؟ او نن ہفتے لگینہ گڑا زی آ کانہ۔ یار دیر دپک تا، دا بھاز سخت تفوکو۔ ہاؤ، تفوکو دا سوگو۔ واہ واہ۔ جی۔ دیر بریک داڑے تمک، ہاں؟ ہاؤ، ہنداڑے تمک۔ دا داسہ دیر سلوک انت پارے؟ دا کمبے ممائی نا۔ چنکا کمبے؟ چنکا کمبے، زی آ بھلا کمبے۔ بھلو برک۔ خڑکا دا۔ دا بھائی واہ۔ اچھا، دا ہراتم نا کنڈ سے؟ جی، دا ہُرے نا سے تقریباً۔ دا تو بھاز بھلو سے۔ How. How نا۔ دا دے ختانے؟ دا دے رئیس دوستین ختانے۔ رئیس دوستین زندہ ءِ؟ جی ہاؤ، وفات کرینے۔ دا رہینگانے ٹی تہ؟ ہاؤ۔ مال ہم تخرے ٹی تہ؟ امر؟ اچھا۔ دا مطلب مال اکے اور بندغ بھی رہینگانے ٹی تہ؟ او داٹی نن رہینگانو جنداک نا۔ ہاؤ۔ جی ہاؤ۔ واہ واہ۔ بس خوبصورت ہے بھائی۔ کمپلیٹ مفک، ماس پدی آن۔ تقریباً نیم تا۔ واہ بھائی واہ، دا یار خراب شاغوک خدا انتاک۔ صبر کیس۔ مرے تو لغت کاری۔ مستونگی توت بھائی۔ اچھا، صبر۔ بسم اللہ کس خالن۔ واہ، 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 واہ۔ ویڈیو چلک۔ دا ساسول ٹی ارے۔ او۔ اورے آن پد ننے دہنو علاقہ ٹی سارے مچ مونا۔ مچ مونا مچ۔